هاڻي مايون به مٿي تي چڙهي ويون اٿئون صفا. هاڻي سکر ۾ ريلي رکي اٿئون. ها 8 مارچ تي. ان ريليء جو نالو ڇا رکيو اٿئون خبر اٿو؟ ميرا جسم ميري مرضي. صدقي وڃان چيڪمڙي تنهنجي نالي. خبردار! عورت کي حق ڏيڻ واري پهرين پهرين ذات مٺي محمد جي آهي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. ۽ نبي سائين ماين کي واعظ ڪيو. معراج تان موٽي آيا، ماين کي واعظ ڪيو، ماين کي. ڪنهن کي؟ مايون سڌرن نه ملڪ سڌري. ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. ائين جو بٽڻ به وڻن ته مڙس کي جنوريء ۾ پگهار. زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ٻن طريقن سان. ٻڌو سگهرئو ڇڙا ته هونئن ئي ڇٽا پيا آهن. زال مڙس مان ٻن طريقن يا ته مهڻو ڏيندس توکئون ته جمعو ڀلو. 60,000 جو هندورو وٺي آيو تنهنجي گهر ته ڇڳ لک. ڍڪي مينهن کپائي نوابشاهه مان هندورو وتئين ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان. يا زال ڪم ڪڍندي ته روئي. روئڻ ته ماين ۾ فيڊ ٿيل آهي. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. زال رني مڙس کي جنوريء ۾ پگهر. نبي سائين معراج ڪري آيا، ماين کي واعظ ڪيون. ڪنهن کي؟ ڪنهن کي؟ ماين کي. ماين ۾ به ڪڏهن ڪڏهن واعظ رکو پر مولوي سائين ضرور گهرايو، منهنجو بريڪ فيل آ. ماين ۾ واعظ جو طريقو ڪهڙو هجي؟ لائوڊ گهرائي، مائيڪ ڪمري ۾ رکي، مولويء کي اندر ويهاري، ٻاهرون تالو ڏئي ڇڏيوس. مولوي به ته ماڻهو آ. هڪڙي گهر ۾ عورتن کي گڏ ڪيو. لائوڊ اڏائي هجي. منهنجون امڙيون، ڀينرون، نياڻيون ٻڌن خدا جو قسم. الله. حضور فرمايو، مان معراج واري رات مردن جي مقابلي ۾ مايون جهنم ۾ وڌيڪ ڏسي آيو آهيان. ڇو؟ ماين چيو، يا رسول الله ڇا جي ڪري؟ پاڻ فرمايو ته ۾ ٻه ڳالهيون آهن. ٻه. ڪهڙيون؟ هڪ ته مڙسن جي نافرماني ڪنديون آهيو، تڪفرن العشير. ڪمائي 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 مڙس گنجا ٿي ويا آهن. حرام جو رن جو رانڀٽ کوٽيس. اڇا هڪ ٻيو تڪثر اللعنة لعنت جام جو ٿيو. ڪڪڙ تي ڪتي تي ته لک کان ته لهو ئي نه ٿيو. يا رسول الله هاڻي ٻه ڳالهيون ته اسان ۾ آهن پوء ڇا ڪيون؟ حضور فرمايو، اڃا هڪڙو ڪم ڪيو، ڪهڙو؟ تصدقنا، خيريات جام ڏينديون ڪيو. ولو من حليڪن، ڀلي توهان جي ڪنن جا زيور هجن، الله جو نالو وٺي ڏئي ڇڏيو. اتي جو اتي ماين خيريات ڏيڻ شروع ڪئي. نبي سائين فرمايو، بلال چادر وڇاء. چادر وڇائي، چادر ڀرجي وئي. نبي سائين هٿ کنيا، منهنجا مولا! مردن جي مقابلي ۾ منهنجي امت جي عورتن جي دلين کي نرم ڪجان. هاڻي پرائو ٻار روئندو نه ته به مائي ويٺي روئندي. اي دل جون نرم آهن نه. حضور فرمايو جنهن عورت ۾ چار خوبيون قيامت جي ڏينهن جنت جي اٺن درن مان ڪي المرأة اذا صلت خمسها اها عورت جيڪا پنج وقت نماز پڙهي. اسان جا امان نماز پڙهن. قل هو الله ميڪون اوندا ئي ڪونهي. التحيات ميڪون ڪونهي اوندا. سهرا سڀ ياد. ڏند تهرڻ لهجا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڙي. هاڻي مان نواب شاهه ٽپيو نه باندي وڙي شگر مل بند. روڊ بند لڳو پيو شگر مل جي ڪري. ايڪو سائونڊ ۾ مائي سهرا پئي چئي ايڪو بازي کٽيو پيا وڃون. ڪشمير پتا ڪيو پئي وڃي. گانڌيء جي تري جهڙي ڇوري ڪائي هئي نه. اها عورت جيڪا پنج وقت نماز پڙهي، رمضان جا روزا.